جݙاں 12 ربیع الاول دا ݙینہہ ہا، میݙے رب دی رحمت دا مینہہ ہا۔ جݙاں کرم کیتا رب دی ذات، مٹھا محمد آئے تے وسی رحمت دی برسات۔ ول عاشق ہا جیڑھا ایݙوں سݨ تے ایݙوں کڈھݨ والا کائنا ہا، دل تے ٹکاوݨ والا ہا۔ اوں آکھے، یار لوک تاں سال دے بعد حضور دا میلاد منیندن، جݙاں سݨیم جو 12 کوں حضور دی ولادت تھئی اے، سال تاں سال میں ہر مہینے دی 12 کوں حضور دا میلاد کریندا رہساں۔ سبحان اللہ۔ مسلمانو، ہا تاں غریب، نہ اوں کنے فرصت ہئی دیڳیں پکاوݨ دی، نہ فرصت ہس مٹھائیں ونڈاوݨ دی، لیکن دل وچ محبت ہس محمد من بھاوݨ دی۔ فرمائنے جوان جݙاں 12 دا ݙینہہ آوے ہا، ول یاریں کوں جمع کراوے ہا، ول کٹھے ٻلہاوے ہا، آکھے ہا مارکا نماز دا وضو بݨا ٻہو، منہ دے گوݙے سٹ، رخ محمد دے روضے ݙے لا ٻہو، زبان کنوں درود دا ورد بݨا ٻہو، اوئے 100 100 واری حضور تے درود بھڄواوݨ تہاݙے ذمے، میں تہاکوں ٻکریاں دا کھیر ہی پلیساں، خدمتاں ہی لکھ لکھ کریساں۔ مسلمانو، دل ہووے نا سئیں، ایں کائنی جو ڈھیر رقبے ہوون تے حضور دا میلاد کرو، ڈھیر سئیاں محل ماڑیاں ہوون، نہ وے نہ، حضور نہ ݙیہدن تیݙے رقبے ݙے، نہ ݙیہدن تیݙے ملیں ݙے، حضور تاں ݙیہدن سچاں عاشقیں دے دلیں ݙے۔ فرمائنے جیڑھے ویلے حضور دا میلاد منیندا ریہے، تعلق حضور نال بݨیندا ریہے۔ ڳالھ میں مکائی ٻیٹھاں، سبحان اللہ زور دا آکھو چا۔ حضور دے رنگے ہوئے، حضور نال یاری جو لڳی ہے، ایݙوں تعلق بݨیے، ایݙوں موت آ ڳئی ہے۔ تے دعا کر مرݨ کنوں پہلے سوہݨے محمد نال تعلق لڳ ونڄے، یاری بݨ ونڄے، ول ݙیکھیں جو قبر دے وچ رحمت امدی ہے یا نہیں امدی۔ فرمائنے جئیں ویلے عاشق دنیا توں مکلایا، لوگیں غسل ݙیوایا، کفن پوایا، جنازہ پڑھایا، قبر اچ سمایا، تے سوال کرݨ والے فرشتے منکر نکیر سلام آن ولایا۔ اے وی پریشانی وچ آئے تے سوہݨے محمد اتھائیں چہرہ ݙکھایا۔ انہاں اے پچھے، من ربک، تیݙا رب کون ہے؟ آہدے فرشتے، تہاکوں پڑھیا لکھیا نظرداں جو میں کنوں سوال کھڑے پچھدو۔ وے میں تاں چھیڑو ہاں، ٻکریاں چرینداں۔ انہاں آکھے، ما دینک، تیݙا دین کیا ہے؟ اوں آکھے، وے یار، آہدا تاں کھڑاں میں پڑھیا ہویا کائنی، سوال پڑھے لکھے کنوں پچھیندے، تساں میں کنوں پچھدے کھڑو۔ انہاں آکھیا، اچھا حضور دے بارے پچھوں۔ آکھے نے، ما کنت تقول فی ھذا الرجل، اے جیڑھا سوہݨا محبوب آیا کھڑے، ہینکوں ڄاݨدیں؟ یارو، جئیں ویلے سرکار کوں ݙٹھس، سرکار کوں ݙیکھ تے آہدے، یار، ایجھا سوہݨے محبوب دا چہرہ جو دل کریندے جند گھول ݙے۔ لیکن پہلی دفعہ جو ݙٹھم، سنڄاݨ نی پیا امدا جو پتہ کون ہے۔ جئیں ویلے سرکار کوں نسی سنڄاݨیا، فرشتے آکھے، وے ایویں کرو، جے اگر ݙو سوال پہلے دا نہ ݙتا ہس جواب، حضور کوں سنڄاݨ گھنے ہا، ول ای معافی ہس۔ ول اساں ایکوں جنتی لباس پواؤں ہا، جنتی بستر تے سماؤں ہا، جنتی کھڑکی کھول کھڑاؤں ہا۔ جݙاں مدنی کوں نی سنڄݨیندا، اساں وچوں کوئی ٹولا اینکوں نی چھڑیندا۔ سݙو عذاب والے فرشتے کوں، اینکوں عذاب ݙیون۔ مسلمانو، جݙاں فرشتیں دڑکایا، لجپال محمد ہوندے واروں الایا۔ سرکار فرمیندن، وے فرشتے، اے میں محمد ہی آیا کھڑاں، ول ای میݙے عاشق کوں دڑکیندے پیو۔ وے لاوارث ہے، اے وارث محمد کوں سݙوائی نہیں ٻیٹھا۔ وے یار، موت دی سختی کنوں اے نہیں سنڄݨیندا، میں محمد تاں سنڄݨیندا، میں محمد تاں سنڄاݨ رکھیندا۔ وے ساری زندگی میݙا میلاد مناوے، ہیندی قبر اچ محمد چھڑواوݨ کیتے لنگھ نہ۔